صلوا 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 على رسول الله. لا تنسوا الاشتراك في القناة وتفعيل زر الجرس ليصلكم كل جديد، وشكرا. والله موجود مثل فيهم أم عول معي عاصي، لا واحد يتورينا برق مخوهم ولا علم الله. نديهم ما ندي محمد بن، ايوه ندي محمد بن، نديهم خلاص. الوالد اتصل. الو. حياك الله، كيفك؟ الحمد لله يا با، والله ما عندي خلاف. لا انتم كيفكم؟ كيف اخباركم؟ والله يا ابني بخير الحمد لله، لكن ربي يكملها. بين ما حولت انا لك يومي حرام، مدري كيف قالوا انت سفر. يا با والله انا ضبحان اليوم، ما فيش عمل الا 500,000 معي حولتها. اصبر علي اسبوع كذا، 8 ايام، انا احول لك، ادور لك حق. 200 الله ما جاها، حول لي خمس يا ابني، دقيقة دقيقة كمل والله كمل. يا با يعني انت واقف الدنيا افريقيا ولا كيف؟ انا معي هنا حق الكفيل وحق الجن ومصروف، والله استرك، والله شعري ما علت، والله ادور لك، خلاص ادور لك 300. اقول لك اسمع، تحول 500 انا شاغلك اسبوع، ما 300 والله ما شاها، سمعتها؟ دور من اللي اشتغلتها ولا دبر نفسك، ما اسوي لك؟ قلت لك تقترب. يلا يلا يا با، مالك الا ما يبيض وجهك، اصبر بس اصبر، 500 حكم ربي 500. مع السلامة مع السلامة. 500 ولا خمس؟ يا ظل خمس. ما تلنا على الفصان اظن انا اقول لك لو صنع ولا رساله ولا ام الصبيان، هذا القعود لنا اسبوع من قال لي والله لو صنعت حواله لو صنعت لي اسبوع، قال لي اصبر لي اسبوع انا احول لك، ما عاد منه الحاجه سنه تصلون على شكله. ها يا رقمه دحين ساعه دوري. ايوه ايوه. الو. والله يا بابا معايا ريال ميان ادبر ميان. طيب والله انا الفطور. كيف؟ ما كان ما بقول لي بعد اسبوع. الله يجعلنا لقيت خير. غربة 7 سنين ما حصلت معك ولا ريال. ضروب الضروب والله صرت والله لا حصل حق المرواح لا روح.